ہک چیز میں ݙسا ݙیواں کہ عبدالغفار بغلانی دا میں ہک شکریہ ادا، بلکہ سارے شکریہ ادا کرینداں، لیکن ہک چیز ہے، عبدالغفار بغلانی خان تے جیندے نال چلدے، مخلص تھی کے چلدے۔ اور میں راتی ݙیہدا پیا ہمی کہ میݙیاں جتنا وی ویڈیو پچھوں اے مولوی نال ایویں ڈرامہ بݨائے سے، چس چاتی سے تھوڑا جیہاں۔ لیکن غفار بھائی، میں اچھا، اے نا، ویور۔ السلام علیکم میرے پیارے بھراوو، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں کہ خیریت نال ہوسو۔ اساں وی الحمدللہ ٹھیک ہیں۔ جیویں کہ تساں ݙیہدے پیو، ماشاءاللہ دھند کوں زور ہے۔ تے اللہ تعالیٰ نے مری دا نظارہ بݨا ݙتے۔ سب کنے پہلے اساݙی اے دعا ہے کہ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، وسدے رہو، شاد آباد رہو، تہاݙیاں جھوکاں آباد ہوون، جتھ پیر ہووے ہے اتھ خیر ہووے ہے، جتھاں وی سفر کرو خیر نال، اور جتنا تھی سڳے ایں دھند دے وچ سفر ٻہوں گھٹ کرو، کیونکہ دھند کوں زور ہے تے ٹریفک حادثات دا زیادہ ݙر تھیندے، خوف تھیندے۔ تے میں وی اڄ میں سفر اچ تیار ہمی۔ تے سارے ویور دعا کریسو کہ اساں وی بآسانی سفر طے کر گھنوں۔ اساں چلݨے ملتان۔ تے اساݙا ہک ادھ ایویں کم نکل آئے ملتان دا، دھند وی زور ہے۔ تے اساں ونڄݨے ہی ہا، اساں آکھیا اپݨے پیارے ویوریں کوں ݙسا گھنوں، اپݨے پیارے دوستیں کوں، یوٹیوب والیں کوں ݙسا گھنوں، جتنا وی اساݙی ویڈیو کوں دوست ݙیہدے پئن، اساݙے حق دعا کریسو۔ اور سردی دا ماحول جیویں کہ ݙیہدے پیو، ٻہوں ہی زور و شور نال دھند زور دی۔ تے ایں ٹائم حد نگاہ اپݨا آپ ݙیہدے پیو کتنے تک کم آندی ہے۔ تے اساں پہلے نکلݨ کنے کہ اپݨے پیارے ویوریں کنے دعا منگویندے پئے ہیں کہ اللہ تعالیٰ ساکوں بآسانی سفر ساݙا باخیریت گزارے۔ اور اساں ایں ٹائم ملتان دی تیاری اچ ہیں۔ اساں آکھیا اساں اپݨے پیارے دوستاں کوں ݙسا ݙیوں۔ اور جیڑھا بندہ اساݙے چینل تے نواں ہے، اساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک، شیئر، کمنٹ اور لازمی اساکوں کمنٹ ݙس ݙتا کرو، کمنٹ اچ کہ اساݙی ویڈیو کینجھی آندی پئی ہے۔ تے اساݙی ویڈیو دے نال رہسو۔ اساں تہاکوں کانا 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 ٻئی پاسے کان سے گھن ویندے، اڄ اتھائیں تہاݙے نال گفتگو کریسوں دیہات دے وچ۔ تے جیڑھے اساں سفر کریسوں، سفر دے وچ جیڑھا سفر کریسوں، اساں او تہاکوں ݙسا ݙیسوں ویلی اساں فلاں فلاں جگہ تے ویندے پئے ہیں۔ تے او اڳلی ویڈیو وچ اساں تہاکوں ݙسیسوں۔ کیونکہ ایں ٹائم ماشاءاللہ ایویں سمجھو اساں مری اچ آ ڳئے ہیں۔ خوبصورت مناظر۔ تے اے ݙیہدے پیو اساں ہیٹھ ساری شبنم ہے، جیڑھے رستے توں اساں ٹردے ودوں، اے رستہ ہی ݙیکھ گھنو۔ اے رستہ ہی وے، جیڑھے رستے توں اساں پیدل چلدے ودوں، تہاکوں پتہ ہی ہووے بھئی کینجھے رستے توں ودے۔ اے نال کھالا تے اساں پرنیال دے وچوں ودے ہیں۔ چلو، اساں آکھیا اپݨے پیارے ویوریں کوں اے ماحول ݙکھا گھنوں دھند دا، کیونکہ دھند اڄ تقریباً چار ݙیہاڑے تھی ڳئن شروع ہے۔ تے ایں دھند کوں ماشاءاللہ زور ہے، اپݨے جوبن اچ ہے۔ تے اساں وی اپݨے جوبن اچ ہیں، ݙیہدے پیو۔ تے دھاں دھوں تیاری کر چکے ہیں، انشاءاللہ اساں اپݨا سفر نکلدے پئے ہیں۔ تے باقی تہاکوں چنڳے ولاگ، اچھے ولاگ، چنڳے دوستیں نال ملاقاتیں کرویسوں، چنڳے ولاگ وی بݨیسوں۔ اور تے اساݙا ارادہ ہے انشاءاللہ اساں فنی ویڈیو وی بݨیسوں۔ فنی ویڈیو عبدالغفار بھائی بغلانی صاحب دے کٹھے، کیونکہ ہک چیز میں ݙسا ݙیواں کہ عبدالغفار بغلانی دا میں ہک شکریہ ادا، بلکہ سارے شکریہ ادا کرینداں، لیکن ہک چیز ہے، عبدالغفار بغلانی خان تے جیندے نال چلدے، مخلص تھی کے چلدے۔ اور میں راتی ݙیہدا پیا ہمی کہ میݙیاں جتنا وی ویڈیو پچھوں اپݨا میں بݨائی پیا ہمی، کیونکہ میݙی نال ملاقات نویں نویں تھئی ہے۔ تے نویں نویں ملاقات دے وچ میں ݙیہدا پیا ہمی کہ میں ویڈیو رات کمنٹ، کمنٹ تے کمنٹ آئے کھڑے ہن عبدالغفار بھائی دے۔ تے انہیں ہر ویڈیو کوں میݙی کوں پورا پورا ݙیکھ کے کمنٹ کیتے تے انہیں دا شکر ادا کرینداں۔ لیکن کوئی یوٹیوبر ایں کم نہیں کریندا کہ پچھلا ویڈیو کہ حتیٰ کہ میݙی سال پہلی دی ویڈیو وی ہک کمنٹ کیتی پیا ہئی۔ تے اوندا وی میں شکریہ ادا کرینداں، جتنا یوٹیوب والے میݙے نال تعاون کریندے پئن، انہاں دا وی شکریہ ادا کرینداں۔ اور بالخصوص غفار بھائی کوں میں سلام پیش کرینداں کہ انہیں، میں حیران تھی ڳیا ایں چیز کوں ݙیکھ کے، میکوں ہݨ قدرتی یاد آ ڳیا، حیران تھی ڳیا کہ ایں چیز کوں ݙیکھ کے، یار غفار بھائی دی محبت تے ݙیکھو یوٹیوب والے نال کہ انہیں پچھلیاں ویڈیو میݙیاں وی جیڑھا نا تے کمنٹ کر کے میکوں ݙسیندا ٻیٹھے کہ میں اے تیریاں ویڈیو ݙیہدا ٻیٹھاں، لیکن اے محبت دی ڳالھ ہے۔ تے اوندی کمال محبت دا شکریہ ادا کریندے ہیں۔ اور ایں ویڈیو دے اختتام دے اتے میں اپݨے پیارے ویوریں کنے منگداں اجازت۔ انشاءاللہ اڳلی ویڈیو وچ ولا حاضر تھیسوں۔ تے اساکوں ایں ٹائم ݙیسو اجازت۔ اللہ حافظ۔